هيڊ مصالحن جي راڻي سمجهي ويندي آهي، ڇو ته هي اينٽي بيڪٽيريل هوندي آهي. هن جو استعمال اسان کي گهڻن ئي بيمارين کان بچائي ٿو ۽ اسان جي جسم ۾ ڀرپور توانائي ۽ طاقت پيدا ٿئي ٿي. هي هڪ اهڙي دوا به آهي جنهن ۾ ٿڌ جي ننڍن وڏن مسئلن جا سولا حل موجود آهن. اهڙي ريت جيڪڏهن ماکيء جي ڳالهه ڪجي ته ماکي سڀني کان وڌيڪ فائديمند مٺاڻ آهي جنهن کي شگر جا مريض به استعمال ڪري سگهن ٿا. اڄ ڄاڻون ٿا ته هيڊ ۾ ماکيء کي وجهي استعمال ڪرڻ سان جسم ۾ ڪهڙيون تبديليون اچن ٿيون. هيڊ ۾ vitamin A, C, E, K, protein, carbohydrate, sodium, potassium, iron, phosphorus, zinc ۽ manganese هوندا آهن. ماکيء ۾ vitamin C, iron, carbohydrate, potassium, protein, magnesium ۽ vitamin B six هوندا آهن. هاڻي سوال اهو آهي ته ٻنهي کي گڏ استعمال ڪيئن ڪجي؟ ان لاء اڌ چمچو هيڊ ۾ هڪ چمچو ماکي ملائي گرم پاڻيء ۾ ملائي مهٽيو يا وري هڪ ڪوپ پاڻيء کي چڱي ريت اٻاري ان ۾ ماکي ۽ هيڊ وجهي مڪس ڪيو ۽ نيم گرم ئي پي ڇڏيو. ان سان کنگهه، زڪام ۽ ڳلي جي خرابي ختم ٿي ويندي، جسماني ٿڪاوٽ به نه رهندي. شگر جي ڪري رت ڇڊي ٿيڻ وارو مسئلو به حل ٿي ويندو. ٻارن کي ڇاتيء جي تڪليف واري مسئلي ۾ به هيڊ ۽ ماکي فائديمند آهن، جڏهن ته جوڙن جي تڪليف ۽ ٿڌ لڳڻ صورت ۾ هيڊ ۽ ماکي ملائي پيئڻ سان جسم ۾ گرمي پيدا ٿئي ٿي.